واہ، ابا تو دو گاڑی زرتا وا، ما ہمان ترا گوشم سائیکل بزیر بدے تو نزیر نہ دیے۔ دو گاڑی زرتا۔ اے نقص منی نا، ہاں۔ اے سوگات لاٹری اسکیم ءِ گاں، شاں ایر کتگاں۔ اے یک پریس گاڑی اے۔ اے 60 تا بیٹری سرا چلی۔ پدا ٹیل وا اور یک سوئفٹ اے۔ اور لتے 125 آں۔ 25 ماڈل شے ایر کتگاں۔ ٹکٹ نہاد یک 2000 اے۔ شے ٹارگٹ ہم 2000 اے۔ گڑا دو بزیر۔ گڑا من زیرا تے واسطہ۔ شوم بلے ترا اگاں باتے بتے تو منی چوک نہ بتے۔ ما کدیگینے چارگاں منی نامت بہتر نیے۔ تئی قسمت کارا منی قسمت شر۔ اے چکر بھائی من زورے تئی ناما۔ پجو کنا پجو۔ آؤ تو اچھی ناما۔ چلال میں کنا پجو۔ آؤ۔ پجو شر۔ Rabta number 03320985245. Rabta number 03320985245. Rabta number 03320985245. من چو پژو، انسان جان کجا چہ در کئے؟ بلے ابا، انسان ءِ جان چہ کھڑکی ءَ چہ در کئے۔ من چو کھڑکی ءَ چو انسان جان در کئے؟ زی اماں پیداک ءَ تو شمائلہ آنٹی ءَ را چے گو کہ کھڑکی ءَ چہ در آ؟ یالو نبی بے گپی۔ ہاں، واجہ سوالی۔ بنند آپی چائے بوار۔ مارا نوریں کہ منو کو بازار ءَ۔ چیا؟ مری ہری زوری۔ ہری، ہاں؟ ہری، ہاں۔ ہاں، شر، شر برو۔ ہاں، واجہ سوالی، تو جلدی بیرا کو ہر نزو؟ ان۔ چیا قیمتی گرانا؟ ان۔ ترا دوست نبی؟ ان۔ ما وس کو گوما نیت گوں۔ یاد گوں۔ چا وش گڑا؟ شر، شر۔ شما دن مادیان چارتا نیتکا گوں۔ سیاہ نو کجا مادیان گوں تو کئے گوں؟ اشتا برے مادیان اشتا لاگی۔ السلام علیکم گلی چاروکاں، ہر جاگہ وش سلامت باتے۔ نواز اللہ اسکیم دا اور شے چکرا آورتا یک پراڈو گاڑی ہے اور یک ایگزیو ہے، یک کیشیں یعنی دو ایگزیو اور یک میرا گاڑی ہے۔ بلے دگہ گپے، تھنا چاریں گاڑی نے تو شچو ٹپگا ہے۔ ہاں۔ دگہ پنچ دانک سائیکل دانے چی گوں، 70 اور یک ہونڈا گوں، 25 سادے گوں۔ ہاں، ٹکٹ ہے تو آلے والے بدے، کمر ٹکٹ، ٹکٹ گڑ نہاد۔ یک 1500۔ یک 1500 چار گاڑی، انچو کہ سنگت گوشگا یک استے پراڈوے، دو ایگزیو ایکس آ، بقا یک میرا گاڑی اور پنچ سی ڈی 70 جو کہ 26 ماڈل ہے، ایڈوانس 26 ماڈل، تنگے تربت تو کسرا گونی چری۔ زبردست۔ اور بقا یک 25 سادہ گونے ہونڈا ہے۔ اور ٹکٹ نیاد یک 1500، میں نمبر چوڑا ہے 03131045093 اور دگہ یک بکنگ نمبر استی 03162210246۔ اے دوئیں نمبرانی گوں رابطہ کنیں، انشاءاللہ ٹکٹ اوکے کنیں دی۔ باقی سلامت بات۔ ماشاءاللہ، تی لاٹری دو روچ، سے روچ گیشتر دو یا سے روچ، مین فائنل دو یا سے روچ تو انشاءاللہ ما کوشش کنیں۔ خوشی انشاءاللہ ڈیٹ فکس بی۔